يا بارئ يا باني يا بارئ يا باني يا بارئ يا باري يا بارئ يا باري يا بارئ يا باني يا بارئ يا باني يا بارئ يا باري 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 يا بارئ يا باني يا بارئ يا باني يا بارئ يا باري يا بارئ يا باري يا بارئ يا باني يا بارئ يا باري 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 يا بارئ يا باني يا بارئ يا باني يا بارئ يا باري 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 يا بارئ يا باني يا بارئ يا باني يا بارئ يا باري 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 يا بارئ يا باني يا بارئ يا باني يا بارئ يا باري يا بارئ يا باري يا بارئ يا باني يا بارئ يا باري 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 يا بارئ يا باري
يا بارئ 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 يا بارئ
يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ
يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ
يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ
يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ يا بارئ